بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، دلبر مولائی دا سلام پہنچے۔ دن رات یہاں کس کے مسرت سے کٹے ہیں، ہوگا کوئی انسان مگر ہو نہیں سکتا۔ صادق کاشف بزدار ہک نامور اردو تے سرائیکی دا شاعر ہے۔ میرے آلے دے نال وستی سکھاݨی آلی دا وسینک ہے۔ ایں وستی دے وچ ݙو وݙے ناں ڄمین، ݙوہیں شاعر تے ادیب ہن۔ عبداللطیف بھٹی جیڑھا پچھلے ݙیہاڑیں اللہ کوں پیارا تھی ڳئے، تے جناب صادق کاشف بزدار صاحب ٻہوں محبتیں آلا، علم ونڈݨ آلا، علم دے نور پھیلاوݨ آلا شاعر ہے۔ اے محسن نقوی دا شاگرد ہے۔ اے سکھاݨی آلے دے وݙے زمیندار ہووݨ دے باوجود وی ملنگ ذہن دا بندہ ہے۔ کہیں ظالم دا یار نہیں، چور چکار ایکوں چنڳے نہیں لڳدے۔ اے علم اور روشنی اور نور کوں پسند کریندے۔ ظلمت میں جس کی روشنی دن کا ثبوت دے، میں تیرگی میں ایسی چمک چھوڑ جاؤں گا، گونجے گی بازگشت سخن میں میری صدا، کاشف جہاں میں ایسی دھمک چھوڑ جاؤں گا۔ صادق کاشف بزدار عاشق خاں بزدار دے سوڑے سکے ہن، یاریں دے یار ہن۔ اے متکبر گودا بالکل کائنی۔ کوئی غلطی کرے، اگر معافی منگݨ آوے تے اے معاف کر ݙیندے۔ میں اور عدو سے دشمن، میں اور عدو سے دشمنی واللہ نہیں، نہیں، دشمن بنوں کسی کا وہ انسان نہیں ہوں میں۔ 1993 دے وچ محسن نقوی انہیں دی کتاب سرخاب دے پر تے سرائیکی مضمون لکھیا ہا۔ او آہدے، سرائیکی شاعری معصوم دلیں دی ناکام حسرت دا ادھورا مرثیہ اے۔ روندیں اکھیں دے ہنجھوں دا شیشہ اے تے سینے اچ لک چھپ کھیݙݨ آلے زخمیں دی تاریخ اے تے سرائیکی شاعر بے حرف تحریریں دا دیانتدار قاصد اے۔ صادق کاشف بزدار اے او قاصد اے جئیں ݙسائے کہ سیاستدان ہوون، بھاویں کاروباری بے ایمان چٹی دلال ہوون، انہیں کنے بچ کنے رہو، کیونکہ اے ملک دا پیسہ پیسہ کھا تے آہدن یار گزارا تھی ڳئے۔ اے سرو ننگا پیرو راݨا تھی کنے علم اور ادب پھیلیندے، ملنگ بݨ کنے سچائی ڳالھ ݙسیندے۔ شاعر شعور آلا ہوندے، پاڳل نہیں ہوندا، لیکن حقیقت بیانی دا علمبردار ہوندے۔ وت ہوا سر کھول تے روندی ودی ہے موڑ وچ، تیݙے شہر دا کوئی شخص پاڳل تھی ڳئے۔ انہیں دیاں ݙو کتاباں سرخاب دے پر، جیڑھی پہلی کتاب ہے 2003 وچ چھپی ہئی، اے سرائیکی دی شاعری ہے۔ ݙوجھی کتاب صبح خیال و شام انہیں دی 2009 دے وچ چھپی ہے، اے اردو دی کتاب ہے۔ انہیں دی عقیدت بھری شاعری محمد و آل محمد دی شاعری موجود ہے۔ معصوم کربلا دے در دا توں بݨ سوالی، کوثر دے جام پی سئیں حیدر دا بݨ موالی۔ ہر کہیں کوں پیر اپݨے ہوون سدا مبارک، ساکوں اساݙے پنجتن صدق و صفا مبارک۔ مولا انہاں دے صدقے میکوں نہ پھیر خالی۔ بے زر کوں چا ابوذر پتھر کوں در بݨیندن، اپݨے کرم دے صدقے پل وچ اے حر بݨیندن۔ انہیں دی شاعری ہمیشہ ہمیشہ محبتیں آلی شاعری ہے۔ انہیں دی عقیدت ہک مثالی عقیدت ہے۔ منگتیں کوں اپݨے در توں خالی نئیں ولیندے، کالے بلال جہیں کوں ہن اپݨا بݨیندے۔ میرا سلام۔